سيوهڻ تعلقه، رپورٽر محمد صفر سيوهاڻي، سيوهڻ تعلقي ۾ ذريعي ڀاڻ جي کوٽ برقرار، سيوهڻ تعلقه انتظاميه اگهو ننڊ ۾ ستل، ڀان سعيد آباد ۾ ذريعي ڀاڻ يوريا ڀاڻ جي هٿرادو کوٽ، يوريا ڀاڻ جي في ٻوري 3300 رپيا وڪرو ٿيڻ لڳي، يوريا ڀاڻ وڪرو ڪندڙ منافعي خور واپاري دڪاندار 5600 رپيا في ٻوري بليڪ تي وڪرو ڪرڻ لڳا ۽ ڊي اي پي ڀاڻ جي في ٻوري 9000 رپيا اصلي قيمت اها في ٻوري بليڪ تي 14,000 رپين ۾ بليڪ تي وڪرو ڪرڻ لڳا، آبادگارن جا مٿي تي هٿ اچي ويا. تعلقه انتظاميا جھڙوڪ اسسٽنٽ ڪمشنر سيوهڻ ڪارروائي ڪرڻ کان لاچار، جنهن خلاف سنڌ يونائيٽيڊ پارٽي تعلقه سيوهڻ ۽ سنڌ يونائيٽيڊ پارٽي ڀان سعيد آباد ٽائون پاران ڀان سعيد آباد ۾ سنڌ يونائيٽيڊ پارٽي تعلقه سيوهڻ جي صدر. علي نواز رند، ضلعي جنرل سيڪريٽري اصغر سولنگي، تعلقه جنرل سيڪريٽري اصغر علي شاهاڻي، ڀان سعيد آباد ٽائون صدر علي رضا چنا، مريد بروهي، سهيل ٻرڙو، تاج محمد پنهيار، محمد بخش پنور ۽ آبادگار غلام قادر ڏيپر ۽ ٻين جي اڳواڻي ۾ ڀان سعيد آباد شهر ۾ منافعي خور اسٽاڪ رکندڙ واپاري دڪاندارن خلاف احتجاجي مظاهرو ڪري ڀان سعيد آباد پريس ڪلب اڳيان ڌرڻو هنيو ويو جڏهن ته احتجاج ڪندڙن جي هٿن ۾ بينر لکيل هيا جڏهن ته ريلي ۾ ڀاڻ وڪرو ڪندڙ ڊيلرن ۽ واپارين منافعي خورن خلاف سخت نعريبازي پڻ ڪئي وئي.